بھیجیندا ہے اور محبوب دی ذات دے اتے سلام وی بھیجیندا ہے۔ تو کسے نبی دی ذات دے اتے ہن، سارے نبی شان والے، لیکن ذات رسالت مآب صلی اللہ علیہ وسلم نوں ایک خاص وصف اللہ نے عطا فرمایا۔ بلکہ اسی آیت کریمہ دے اندر جو دوسرا حکم اللہ کریم نے فرشتیاں نوں ارشاد فرمایا، فرشتے اللہ دی عبادت واسطے بݨائے ڳئے۔ قرآن مجید دے اندر اس طرح دے تین چار آیتاں ہور وی ہن جس دے اندر اللہ تبارک و تعالیٰ نے فرشتیاں دی خلقت دے بنیادی مقصد نوں میرے کریم رب نے بیان فرمایا کہ جس طرح جن و انس اللہ دی عبادت واسطے ہن، انسان اور جن، ساری مخلوق اللہ تبارک و تعالیٰ دی عبادت واسطے بݨائی ڳئی ہے۔ اسی طرح اللہ تبارک و تعالیٰ نے ملائک نوں، فرشتیاں نوں وی اپݨی عبادت واسطے بݨایا ہے۔ او سارے اللہ تبارک و تعالیٰ دے خاص نور دے نال، اللہ دے ارادے دے نال او فرشتے بݨائے ڳئے ہن۔ انہاں دی گنتی دا کوئی شمار نہیں۔ اللہ تبارک و تعالیٰ نے اپݨے ارادے اور اپݨی مرضی دے نال فرشتیاں نوں خلق فرمایا اور خاص نور دے نال انہاں نوں بݨایا ڳیا ہے۔ تو یسبحون بحمد ربہم، یہ فرشتیاں دی خلقت دا مفہوم ہے اور مقصد ہے۔ فرمایا کہ فرشتیاں نوں ایک خاص وصف اللہ نے عطا فرمایا۔ بلکہ اسی آیت کریمہ دے اندر جو دوسرا حکم اللہ کریم نے فرشتیاں نوں ارشاد فرمایا، فرشتے اللہ دی عبادت واسطے بݨائے ڳئے۔ قرآن مجید دے اندر اس طرح دے تین چار آیتاں ہور وی ہن جس دے اندر اللہ تبارک و تعالیٰ نے فرشتیاں دی خلقت دے بنیادی مقصد نوں میرے کریم رب نے بیان فرمایا کہ جس طرح جن و انس اللہ دی عبادت واسطے ہن، انسان اور جن، ساری مخلوق اللہ تبارک و تعالیٰ دی عبادت واسطے بݨائی ڳئی ہے۔ اسی طرح اللہ تبارک و تعالیٰ نے ملائک نوں، فرشتیاں نوں وی اپݨی عبادت واسطے بݨایا ہے۔ او سارے اللہ تبارک و تعالیٰ دے خاص نور دے نال، اللہ دے ارادے دے نال او فرشتے بݨائے ڳئے ہن۔ انہاں دی گنتی دا کوئی شمار نہیں۔ اللہ تبارک و تعالیٰ نے اپݨے ارادے اور اپݨی مرضی دے نال فرشتیاں نوں خلق فرمایا اور خاص نور دے نال انہاں نوں بݨایا ڳیا ہے۔ تو یسبحون بحمد ربہم، یہ فرشتیاں دی خلقت دا مفہوم ہے اور مقصد ہے۔ فرمایا کہ فرشتے اللہ تبارک و تعالیٰ دی عبادت کردے ہن، ہر لمحہ، ہر لحظہ، ہر گھڑی، ہر ساعت۔ مقام نبوت توں اقصیٰ دی مسجد ہے۔ تمام نبی سرکار دے مقتدی بݨے ہن، میرے پاک نبی تمام نبیاں دے مقتدا بݨے ہن۔ یہ مقام نبوت جو صرف حضور دی ذات نوں اللہ نے عطا فرمایا۔ تو سرکار محبوب خدا ہن، مقصود کائنات ہن۔ اساں ساریاں دا انفرادی سطح دے اتے یہ ناز ہے، اساں سرکار دے امتی ہیں۔ اللہ اکبر۔ یہ تو اس وقت پتہ چلسی جب قبر و حشر دا معاملہ ہوسی اور سرکار تشریف فرما ہوسن اور گنہگار امت دی شفاعت کرسن، اپݨے غلاماں دی شفاعت فرماسن۔ تو سرکار دا امتی ہووݨا بھی بہت بڑا اعزاز ہے۔ سبحان اللہ۔ تو میں سمجھدا سب توں بڑا اللہ تبارک و تعالیٰ دا ساݙے اتے احسان اور کرم و فضل اے ہے، شکر اے ہے اس ذات دا کہ اس نے سانوں ایمان عطا فرمایا اور اپݨے پیارے حبیب علیہ الصلوٰۃ والسلام دا امتی بݨایا ہے۔ اساں کیا کروں ہاں اگر اللہ نہ کرے کوئی ساݙے وچوں یہودی، کوئی نصرانی، اگر کوئی بے دین ہووے ہا تو اللہ دا کرم ہے، بلکہ یہ اللہ دا احسان ہے۔ میرے رب نے عرش بݨایا، فرش بݨایا، سب کچھ اپݨے ارادے اور اپݨے مرضی دے نال بݨایا۔ اللہ تبارک و تعالیٰ نے 14 طبق، 18,000 مخلوق بݨائے۔ کسے شے نوں بݨاوݨ توں بعد اللہ نے احسان نہیں جتلایا، پر اس وقت مومناں دی جماعت دے اتے اللہ نے احسان کیتا ہے، جب اہل ایمان نوں اللہ نے اپݨا حبیب اور محبوب عطا فرمایا ہے۔ تو حضور آقا کریم صلی اللہ علیہ